لاغات تئل يجاب أخر قغط في دجل قغثولو ساسي ترقر بقرار يتسمين تشاو خور وحبوم سبيباتو سيد كوبغاكار كشحكار كشفوكار سببينا شزك شمكغار زكا سفور ششم شغغار سلغوغان. My name is Dandelion. I fly in the sky for thousands of years. I cross the plains, mountains, seas, deserts. I have heard what you haven't heard. I have seen what you haven't seen. שמור פרח שם הארי, במשך אלפי שנים אני עף בחלל השמימי. התגברתי על מישורים, הרים, ימים, מדבריות. שמעתי את אשר לא שמעתם, וראיתי את אשר לא ראיתם. أنا زهرة الهندبان منذ آلاف السنين وأنا أحلق في الفضاء مرفقا أطوف على الفيافي الجبال البحار الصحراء ولهذا سمعت ما لم تسمعون ورأيت ما لم ترون. مينرا شيرا توجي شرب ريف السر رنواجر ميتوجر الزران أديقكم خياخص آغسب وقدمران توشتو كامكس زرخ وكرس شوا جيس ريشحات شب وقد زخص آغو زيكا كش بدناغا دنايمي تقوحاغو سبقش أجن فلجاغا أديقب ستومي يتماغر سلام. I saw the Circassians in the genocide on May 21st, 1864. I am a witness of this tragedy. From now on, I am the symbol of all Circassians who are the victims of genocide in exile, who are struggling to keep their identity, culture, and mother tongue alive. ב-21 במאי 1864 הייתי עד לרצח העם הצ'רקסי ולגירושו מאדמתו. ראיתי גם את השורדים מפוזרים בעולם ונאבקים עד היום לשירות זהותם, תרבותם ושפת אמם. في 21 من آيار عام 1864 فإنما تعرض الشراكس من إبادة كيف صاروا أغرباء بلا وطن في بلادنا الشتاتة. رأيتها بعيني وأنا عليه شاهد منذ الآن. فالأمة التي تعرضت للإبادة وهجرت قسرا، الأمة التي بعثرت في أطراف الدنيا للذين يسعون من أجل إحياء أمتهم وينشدون الحرية. ليبشو بلاغو سا تدا توشتو سديغوان سفلغمي
Адыгэлъэп хъугъэкӏот къэгъагъо, шъуигъу зыхэфэкӏыжь, икӏис кӏэшъумгъэгъупщэжь. I am the symbol of all Circassians. Please, from now on, where and whenever you see me, remember and make me remember as the genocide flower of Circassians. היום אני הסמל שלהם. מעתה ואילך, בכל פעם שתראו אותי, זכרו כי אני פרח רצח העם הצ'רקסי וזכרו אותם. لكل الشراكس أنا اليوم رمزكم. منذ اليوم إن رأيتوني في أي وقت وأي مكان تذكروا على أني إباد الأمة الشركسية ولا تدعوا أحد ينساني. Подашь вышла салом, Бежимай, помогжен, Кайна жардын башын тыдаш, Тунек сон зыгырып